بندات گوں اللہ ءِ نام ءَ۔ شرپداریں چاروک ءُ گوشداروکاں، گوستگیں تامرانی تہا ما شما صدق ءُ عقیدہ ءِ بازیں بنگپانی سرا تران کت۔ نوں مئے بنگپ الشرک الاکبر، مزنیں شرک۔ شمارا زانگ لوٹی کہ شرک ءِ دو تہر اَنت، یکے مزنیں شرک ءُ دومی کسانیں شرک۔ اولی ہبر اے شمارا زانگ لوٹی کہ شرک چیا را گوشاں۔ دومی ہبر اے زانگ لوٹی کہ اگاں کسے شرک بکن، آئی ءَ چون کنگی اِنت۔ سیمی ہبر اش اِنت کہ اگاں کسے شرک کت ءُ چہ اے دنیا ءَ بے توبہ شت، آئی ءِ مزد چی اِنت، آئی ءِ سزا چی اِنت۔ اولی ہبر اش اِنت کہ شرک گوشاں ہمے عبادت کہ ہستاں، اے عبادت ما شما ونت، شمارا سرپدی دات کہ ایوکا اللہ ءِ ہاترا کنگی آں۔ نوں ہمے عبادتاں تو پہ دگرے ءِ ہاترا بکنے، اے شرکے گوشگ بیت۔ ما شما ونت کہ دعا یک عبادتے۔ نوں اگاں یک مردمے بید اللہ ءَ دگرے ءَ توار بجن، دگرے ءِ کرا دستاں چست بکن، دعا بلوٹی، یک قبرے ءِ کرا، یک بزرگے، یک زیارتے ءَ کہ ما شما گندے مردم کننت، اے نوں مزنیں شرکے بیت۔ ہمے رنگا مردم ءَ را اللہ پاک چک دنت۔ اگاں یکے ہمے لوٹا چہ قبرے ءَ بکن، چہ دگہ پیر ءُ ولی ءَ بکن کہ منا چک بدے، اے ہوں مزنیں شرکے تہا کیت۔ ہمے رنگا رکوع ءُ سجدہ کہ ہستاں، اللہ پاک ءِ ایوکا کنگی آں۔ اگاں یکے اے کاراں پہ دگرے ءِ دیما، دگرے ءِ ہاترا بکن، دگرے ءِ دیما بجکی، اے ہوں مزنیں شرک گوشگ بیت۔ نوں اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا مارا شمارا چہ اے چیزاں مکن کنت، گوشی، ولا تدع من دون اللہ، کہ بید اللہ ءَ دگہ کس ءَ توار مجن، چہ کس ءَ ملوٹ، ما لا ينفعك ولا يضرك، کہ اے نہ ترا نپ دات کناں ءُ نہ نقص دات کناں۔ تئی نپ ءُ نقص تئی رب ءِ دستا اِنت۔ تو بید اللہ ءَ دگہ کس ءَ توار مجن، کس ترا نپ ءُ نقص دات نہ کن۔ فإن فعلت، اگاں تو چش کو، اللہ پاک قرآن ءِ تہا گوشگا اِنت، فإن فعلت، اگاں تو چش کو، فإنك إذا من الظالمين، گڑا تو چہ مشرکاں ئے، چہ ظالماں ئے۔ اگاں تو بید اللہ ءَ دگرے ءَ را توار جا کہ آ ترا نپ ءُ نقص ہچی دات نہ کن، اے چیزے کنگا چہ رند تو چہ مشرکاں بے، تو چہ ظالماں بے۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم گوشت کہ اکبر الکبائر، یکے چہ مزنیں گناہاں الاشراک باللہ، گوں اللہ پاکا شرک کنگ۔ نوں شما زانت کہ اے بوت شرک، کہ ہمے عبادت کہ ہستاں، شم بید اللہ ءَ پہ دگرے ءَ کنگ۔ دومی ہبر اش اِنت کہ اگاں کسے ءَ شرک کتا، کسے ءَ نزانتا ءُ شرکے کتا، نوں زانگا اِنت، نوں آ سرپد اِنت کہ اے کار من کتگاں، رد بوتگاں، ءُ انگتا زندگ اِنت، آئی ءَ را پہ دل ءُ صدقیں توبہ کنگی اِنت۔ دل ءُ صدقیں توبہ بکن، چہ دلا چہ اللہ پاک ءِ کرا پہلی بلوٹی کہ اے اللہ، اے کار من نزانتگ ءُ کتگاں، من پہل بکن۔ اے وہدے کہ توبہ کن، چہ اللہ ءَ پہلی لوٹی، ہلاس۔ آ قصہ، گوستگیں قصہ درست ہلاس بی، اے شرک کہ ہستیں پہل کنگ بیتیں۔ اے دومی ہبر بوت۔ سیمی ہبر اش اِنت، اگاں یک انسانے ءَ گوں اللہ پاک ءَ شرک کو ءُ چہ اے دنیا ءَ رخصت بوت ءُ شت، امروز یلہ دا، انچیں حالے کہ اے شرک کتا، اودا کہ ہستیں گڑا پہلی نے۔ اللہ پاک وتی پاکیں کلام ءِ تہا گوشی، ان اللہ لا یغفر ان یشرک بہ۔ اللہ پاک ہچبر اے چیز ءَ پہل نہ کن کہ اے شرک کنگ بہ بی۔ بزاں کسے مرت ءُ شو شرکے کتا، اودا گڑا شرک ءِ پہلی نیست۔ دگہ جاہے اللہ پاک گوشی، انہ من یشرک باللہ، ہما کہ گوں اللہ پاک ءَ شرک کننت، فقد حرم اللہ علیہ الجنہ، گڑا چشینانی سرا اللہ پاک ءَ شرک حرام، بہشت کہ ہستیں حرام کتا۔ اے وڑیں مردمے سرا اللہ پاک ءَ بہشت حرام کتا، ومأواہ النار، ءُ آئی جاہ دوزہ ایں۔ وہدے کہ بہشت حرام ایں، گڑا آئی جاہ دوزہ ایں۔ نوں اے ہبر بوت کہ کسے شرک کتا ءُ پدا پہلی نہ لوٹتا ءُ شتا، آئی جاہ کہ ہستیں دوزہ ایں۔ نوں اگاں ما شما شرک کتا، نزانتا کتا، زانتا کتا، ہر وڑا کتا، ءُ ہنوں مئے کرا وہد ہستیں کہ ما چہ اللہ پاکا چہ اے چیزا پہلی بلوٹیں، اللہ پاک کہ ہستیں مارا مکن، پہل کنتیں۔